حاضرین مقبول همه شده بود و همه آرزو کردن که به تاجیکستان بیاین و همین جاها رو ببینن. اون چیزی که ما داریم بیش یک دست ما و هست، افسوس که ما خودمون نمیبینیم، لیکن دیگرها احساس میکنن. امروز در کنگره ما از آلمان هم اومد، از قزاقستان اومد، از ازبکستان اومد، از قرقیزستان اومد، از روسیه و همچنین طبیبان خودمون. یعنی احیا کردن همون روند تبابت طبیبان قدیمی خود با از سینا سر کرد، زکریا روزه سر کرده اومدن. بنابراین این کنگره که برگزار گردید در دهه ورزا و ادامه دارد، با پگاه هم ادامه دارد، ما رو وادار می‌سازد که همان محبت خود، صمیمیت خود، نگاه خود رو اول به همون هستی خود تاجیکستان خود دیم. یعنی ما چی داریم؟ ما همه چی داریم. امروز ما مصاحبه شدیم بسیار همون اشتراک کنندگان همین کنگره، همش میگن این خیلی جا در تمام دنیا نیست، ولی شما استفاده نمیبرید. ما امروز باید مردم رو وادار کنیم که هر یک دیگه شناسد که این گیاه برای چیز است، برگش برای چی دارو هست. باور کنید ما دیگر از همه اون داروی کیمیایی گران ارزشی خارجی دست میکشیم و رو به هوا میبریم. بازم شکر میکنم که پیشوای چون محترم امام علی رحمان توانسته که مردم ما رو از نو نگاهش، تفکرش، اندیشش به همون سنت های خیلی والا ارزشی ملت خود روانه سازند. امروز رشد سیاحی بهترین یک روند تبابتی است. ما چقدر جا گشتیم، ما ورزا اومدیم، از زیدی اومدیم، دیگه کوه درها در اومدیم. امروز ما در یک آسایشگاه قرار داریم که آسایشگاه دکتر طاهری نام دارد و می توانیم ما همین آسایشگاه را به آن درجه رسانیم که تمام خارجیان ما اولین قدمشان به همین آسایشگاه باشد. این ما می توانیم معرفی کنیم. افسوس که از همین چی ما سال چی میگویم کم جرأتی میکنیم. اما میخوام که تمام آدمان در کجا هستند، تاجر هستند، ادیب هستند، کسی که نباشد اگر بار به این آسایشگاه دکتر طاهری بیاد، گمان میکنم که اینجا با آبادتر میشد، زیباتر میشد و تاجران ما با سهمگذار باشند در این بنیاد این آسایشگاهی بی‌نظیر. مردم سالم میشد. سالمی ما اصلا وابسته است. خلق سالم شد، فرد سالم شد، ملت سالم است، دولت استوار است. معرفی کنه اختونه؟ سرکار بنده شیرینبک دولت محمدов، رهبر تشکیلات جمعیتی گل و گیاه از ولایت مختار کوهستان بدخشان، ناحیه اشکاشم، دهه اوج. بنده از سال 2010 تشکیل کردیم تشکیلات جمعیتی گل و گیاه. هدف این تشکیلات عبارت از جمع‌آوری، خشکاندن، نگاه داشتن و تیار کردن شکل داروهاری‌ها از گیاه‌های شفابخش و پیشکش کردن به مردم ولایت و بیرون از ولایت است. غیر از این در فعالیت کاری تشکیلات جمعیت گل و گیاه آموزش، یعنی تشویق و مشورت با آبهای مدنی کوهستان بدخشان که از طرف متخصصان هیدروژئولوژها زیاده از 72 چشمه گرم و خنک آموخته است نیز ما در کار خودمان پیشبری کرده ایستادیم. غیر از این با اصولهای دیگری طب مردمی که در کوهستان استفاده میبرند و مردم تبابت میکنند، ما با اینا سر و کار داریم. آید به گیاهای شفابخش به مرور زمان به حمل تقدیر زیاده از 120 گیاهای شفابخش که من و او را پوره میدونم، میشناسم، جمع‌آوری کردیم، خوش کردیم، نگاه داشته ایستادیم. از ویها شکل‌های داروهاری، یعنی آبدم، آبجوش، خاکه و قبول کردن آبزنا، یعنی ونه‌ها و نفس بوغی
мо тайёр мекунем ва пешкаши касалое ки муроҷиат мекунанд мо пешкаши онҳо карда истодем. ҳамин гиёҳҳоя бештар аз куҷо дастрас мекунед? ин гиёҳҳоро ташкилоти мо 40 намуд гиёҳҳои полезӣ, яъне гиёҳи дармонбахши полезӣ ки мо ӯро кишт мекунем ва меваҷот ва сабзавот 40 намуд. аз зиёда 60 намуд гиёҳҳои даштӣ, яъне сарое ки мо аз кӯҳ дара ҷамъ мекунем, ҳамаиро мо истифода бурда истодем. ҳар як гиёҳе ки мегиреду дору тайёр мекунед, аз ташхис гуфтед мегзаронеда? албатта ҳама ино аз ташхис гузаштагӣ, ҳама ино таркиби кимиявӣ, хосияти физикавӣ, ҷойгирии ҷуғрофӣ, ҳамаи аз ташхис гузаштагӣ мо мувофиқи фармакопеяи собиқ шӯравӣ кор карда истодем ва албатта ино аз нуқтаи назари тиб бо андоза ва ё мо тарозу ба бар мекашем. қади маризон охирӣ мехӯрем да як рӯз чанд маротиба, агар обдам бошад чанд маротиба да як рӯз ва давраи табобат дар муддати чанд рӯз нӯшидан дар хоб. Ташаккур. Рамазон. Салом.